هل ڙي 500 ڇوڪرا آهن اسڪول ۾ نه اچي هڪڙو به ڪونه. اي پورا تڙيل نگي پيو. سائين السلام عليڪم. وعليڪم السلام. سائين خوش آهيو ٻيو خير آ؟ شڪر آ بابا. سائين مونکي ڇوڪرا پڙهائڻا آهن هتي اسڪول ۾ داخل بابا هتي اڳي 500 ڇوڪرا لکيا پيا آهن هڪڙو پڙهڻ ڪونه ٿو اچي ٻڌي نه الائي چنڊا ڪهڙا آهن هتي توهان جي ڳوٺ جا چڱا مڙس ڪير آهن ڇا؟ سائين منهنجا ڇوڪرا جيڪي آهن اهي روز ايندا توهان مهرباني ڪري منهنجو نالو داخل ڪريو ڇوڪرن جو. تنهنجو يا ڇوڪرن جو؟ ڇوڪرن جو سائين. ته ٿورو هيڏانهن اچو هيڏانهن اچو هتي بيهه هتي هيڏانهن اچ ڪهڙو ڪم ڪار ڪندو آهين؟ سائين آئون گڏهه گاڏو وهائيندو آهيان. گڏهه گاڏو. هاڻ ڳالهه ٻڌ. جي. هي ڏس پڙهيل آهين ٿورو نه؟ ڪجهه مڙئي. 500 ڇوڪرا آهن 500 ڇوڪرن مان ڪا پهر ڪانه ٿي اچي. باقي تنهنجي ڇورن کي گهرائين ٿا گهڻا ڇوڪرا اٿئي؟ اهي سائين ٻه ٽي آهن. ٻه ٽي آهن نه؟ ها. تنهنجي ئي پٽ آهن ها؟ منهنجا پٽ آهن سائين. ٺيڪ آهي. بيهه. تنهنجو نالو ڇا آهي؟ منهنجو نالو گلشن گرو. گلشن گرو انڊيا جو ٿا ڳالهائين ڇا؟ نه سائين نه نه هتي پاڪستان جو آهيان گڏهه گاڏو لڏيندو آهيان. پاڪستان ۾ گڏهه گاڏو هلائيندا آهن ڇا؟ ها. ٺيڪ آهي. ڇورن کي سڏ ڪر. اڙي موسيٰ هيڏانهن کاء هيڏانهن اچو. چنو ڏچر موسيٰ هيڏانهن اچو. السلام عليڪم. وعليڪم السلام هيڏانهن بيهه هيڏانهن بيهه هيڏانهن بيهه هيڏانهن بيهه وعليڪم السلام وعليڪم السلام وعليڪم السلام پٽ بسم الله بسم الله سڄو ڳوٺ وٺي آيو آهين بسم الله بيهو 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 بس اڙي بس هلو بسم الله بسم الله هاڻ بيهو هتي چپ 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 ٺيڪ آهي تنهنجا ڪهڙا آهن تنهنجا تنهنجا ڇوڪرا ڪهڙا آهن؟ منهنجا ڇوڪرا. ها. هي سڀ منهنجا. هي سڀ سائين منهنجا آهن. هي سڀ تنهنجا آهن؟ ها سائين.